بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙا اپݨا میزبان، تہاݙا اپݨا خدمت گزار رضوان قلندری، اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور پروگرام بیٹھک گھن کے حاضر خدمت ہاں جناب۔ اڄ ساݙی بیٹھک دے وچ جناب ساݙے سرائیکی وسیب دا ہک اور نوجوان شخص، شخصیت، جنہاں دا جوش و جذبہ سرائیکی وسیب دے نال اتنا ہے کہ جݙݨ اساں انہاں دے نال ڳالھ مہاڑ کریسوں تے تہاکوں اندازہ تھیسی کہ واقعی او شخص اپݨی عمر توں وݙیاں ڳالھیں کریندا ہے اور اپݨے تجربے توں زیادہ اپݨے وسیب دے نال پیار کریندا ہے۔ اور ایں ٹائم ساݙے نال موجود ہن سئیں سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے میلسی دے سٹی صدر دے جناب شہزاد شیخ صاحب۔ اساں انہاں نال ڳالھ مہاڑ وی کریسوں اور انہاں کولوں اے وی پچھسوں کہ تساں کیویں، تہاݙے دل اچ اے خیال آیا کہ تساں لوگ کل تک پی ٹی I کوں بڑا سپورٹ کریندے ہاوے، تبدیلی دے نعرے لیندے ہاوے، اور اڄ تساں یکدم پی ٹی I دیاں ساریاں وکٹاں کیوں ڈھاندیاں ویندیاں تے سارے دے سارے لوگ سرائیکستان ڈیموکریٹ پارٹی شامل تھیندے پئن؟ جی شہزاد بھائی، سب توں پہلے تاں اساں جناب دا شکریہ ادا کریسوں، تہاݙے لکھ تھورائت کہ تساں ساکوں اپݨے قیمتی وقت وچوں ٹائم ݙتا ہے اور تساں ساݙے اسٹوڈیو وچ تشریف گھن کے آئے وے۔ تہاݙیاں محبتاں دا بے حد شکریہ۔ اساں تہاکوں ست بسم اللہ آکھسوں، نو لکھ بسم اللہ آکھسوں۔ اور باقی ہک ڳالھ دی میکوں سمجھ نہیں آندی کہ ماشاءاللہ تساں پچھلے دور دے وچ پی ٹی I کوں بڑا سپورٹ کیتا، بلا تہاݙا جنون ہئی اور تبدیلی دا نعرہ تہاݙا ایویں سمجھ گھنو کہ 24 گھنٹے تہاݙے زبان تے ہوندا ہئی۔ ول یکدم اے سوچ کیوں کہ سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے وچ تساں شمولیت دا اعلان کیتا اور ایں ٹائم سرائیکی وسیب دے ڈھیر سارے لوگ جیڑھے کہ پی ٹی I کوں چھوڑ کے سرائیکستان ڈیموکریٹ پارٹی چ آندے پئن؟ بالکل جی، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے رضوان بھائی، میں تہاݙا تے جھوک ٹی وی آلیاں دی ساری ٹیم دا شکریہ ادا کریساں کہ انہاں میکوں موقع ݙتا میں اپݨے خیالات دا اظہار کراں۔ ماشاءاللہ تہاݙے بیٹھک پروگرام دے وچ سینئر سیاسی دانشور لوگ، پڑھے لکھے لوگ حضرات موجود ہوندن، میں ݙیہدا رہنا۔ اور تساں میکوں اتنا جیہاں سرائیکستان ڈیموکریٹک پارٹی دے کارکن کوں موقع ݙتا، میں اڄ ڳالھ کراں۔ اور بالکل تہاݙی ڳالھ درست ہے کہ اساں پی ٹی I کوں سپورٹ وی کیتا، ووٹ وی ݙتے اور اپݨی میلسی سٹی دے وچ انہاں نال مل کے ورک we کیتا، لیکن انہاں نے ساݙے اس سرائیکی خطے واسطے اچھائی نہیں کیتی، ساݙے اس سرائیکی خطے واسطے اچھا نہیں سوچا۔ اساں ہݨ انہاں توں بدظن تھی ڳئے سے اور ساکوں امید نہیں نظر آندی پئی کہ اے ساݙے اس علاقے واسطے کوئی اچھا کریسن۔ اور عمران خان صاحب کہ تبدیلی دا نعرہ لایا، لیکن ساکوں کوئی تبدیلی نہیں نظر آندی پئی۔ اور انشاءاللہ اساں ہݨ سرائیکستان ڈیموکریٹک پارٹی دے سربراہ رانا فراز نون صاحب دے نال مل کے اس خطے واسطے انشاءاللہ کچھ کر کے ݙکھیسوں۔ جی ماشاءاللہ، تہاݙا، جناب شہزاد بھائی، ماشاءاللہ تہاݙا جذبہ، تہاݙا جنون، جیویں کہ میں اپݨے ناظرین کوں پہلے تعارف کروا چکاں کہ تساں، ماشاءاللہ تہاݙا گرم خون ایں ٹائم ساکوں نظر آندا پئے کہ سرائیکی وسیب واسطے کچھ تساں نواں کرݨا چاہندے پئے وے اور سرائیکی وسیب دے وچ کچھ ایسا کرݨا چاہندے پئے وے کہ جیڑھا شاید سرائیکی وسیب دیاں محرومیاں، سرائیکی وسیب ہک ایسا خطہ ہے، ہک ایسا علاقہ ہے جیندی آمدن تاں ڈھیر ساری ہے، لیکن وصول کجھ کائنی، جیندے تے ݙیکھو نا کہ ہمیشہ ہمیشہ ظلم دا تشدد رہیا ہے، ہمیشہ ظلم دے وار دے وچ رہن سرائیکی وسیب دے لوگ، کیونکہ اے بالکل غیور لوگ ہن۔ اے او لوگ ہن جیڑھے پیار تے کر سڳدن، لیکن لڑݨ دا انہاں کوں ول نہیں آندا۔ لیکن ماشاءاللہ ہݨ جیڑھے یوتھ ہے، ساݙی سرائیکی یوتھ، ساݙے نوجوان جیڑھے سرائیکی ہن، ماشاءاللہ جاڳ پئن۔ اچھا، اے ݙسیسو شہزاد بھائی، کہ جیویں کہ تہاکوں پتہ ہے کہ کل ہک اعلان تھیا ہے فنڈ دے حوالے نال، پہلے وی ساݙے سرائیکی وسیب کوں متریا پن اور او زکوٰۃ، او سمجھ گھنو خیرات جیڑھی فنڈ دی شکل وچ ملدی ہے، او چلو پہلے کجھ نظر آندی ہے۔ ایں دفعہ انہاں نے ہک نواں ظلم، نواں ساݙے اتے ہک نواں، مطلب سمجھ گھنو کہ ساݙے سرائیکی وسیب نال زیادتی کیتی ہے، تے ایندے واسطے تہاݙی پارٹی دا لائحہ عمل کیا ہے؟ جی بالکل، تہاݙی ڳالھ درست ہے۔ ساݙے علاقے دے وچ 70% زراعت جیڑھی ہے پورے پاکستان دے وچ مہیا کیتی ویندی ہے، اس دے باوجود اساں ڈھیر ساری محرومیاں دا شکار ہیسے۔ ساکوں ہݨ وی 100 ارب the budget دا اعلان تھئے، جیندے وچ ساکوں سرائیکی خطے دے وچ صرف 2 ارب ساکوں بجٹ ݙتا ڳیا ہے، جیڑھا کہ ساݙے نال ٻہوں زیادہ زیادتی ہے۔ اساں ہݨ ایندے خلاف، اپݨا حکومت دے خلاف نعرے بازی وی کریسوں، اساں انہاں دے خلاف احتجاج وی کریسوں، اور جس ٹائم ساݙے اپݨا سربراہ رانا فراز نون صاحب دی ساکوں کال آسی، جیویں انہاں دا حکم ہوسی، اساں اوندے حکم دے مطابق انشاءاللہ جیویں او ساکوں ݙسی، اساں اس حساب نال چلسوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، اے ݙسیسو شہزاد بھائی کہ ماشاءاللہ جݙݨ دا تساں سٹی صدر دا عہدہ سنبھالا ہے، جی۔ سرائیکستان ڈیموکریٹ پارٹی دا، تے تہاݙے سٹی دے، تہاݙے میلسی تحصیل دی کیا پوزیشن ہے؟ تہاکوں کیا تبدیلی نظر آئی؟ الحمدللہ، اساں جس دوست کوں وی سݙا ہے، انہاں کوں ݙسایا ہے، انہاں خوشی دا اظہار کیتا ہے اور انہاں ساکوں یقین ݙیوایا ہے کہ او ساݙے نال چلسن اور ساݙے نال ٹرسن اور اپݨے حقوق واسطے اپݨی آواز کوں بلند کریسن۔ Very good, very good. اچھا شہزاد بھائی، آوݨ والے دور دے وچ جیویں کہ ݙیکھو نا، پہلے تاں سب توں پہلا مسئلہ ہے صوبے دا، کہ اساں صوبے دی خاطر ساݙے 70 سال توں ساݙا سرائیکی وسیب جیڑھا ہے، ݙیکھو ساݙے سرائیکی وسیب وچ پاݨی کائنی، کسان پریشان ہے۔ ایویں ہی زراعت دے حوالے دے نال جیڑھی تحصیل اور جیڑھے ضلع دے نال تہاݙا تعلق ہے، میرے خیال دے مطابق پاکستان دے زراعت دے حوالے دے نال ہک ٹاپ ضلع ہے، جتھوں دی زراعت بڑی مشہور ہے۔ تے میں ذرا تہاݙی اپݨی زبانی سݨنا چاہساں کہ تساں ول وی اتنے پریشان کیوں؟ بالکل جی، تہاݙی ڳالھ درست ہے۔ ساݙے اس خطے دے وچ ساکوں ترے دریا لڳدن، جیندے وچ اساں ول وی پاݨی دی محرومی دا شکار ہیسے۔ اور جتنی وی گندم اور جتنے وی کپاس جیڑھی ہے اس علاقے توں ویندی ہے، کہیں علاقے دے وچ اتنی کپاس تے گندم نہیں ہوندی جیڑھے ساݙے اس سرائیکی خطے دے وچ گندم تے کپاس ہوندی ہے۔ اس دے باوجود وی ساکوں محرومیاں دے شکار رکھا ڳیا ہے، ساکوں نظر انداز کیتا ویندا ہے۔ اور جتنا we budget ہوندا ہے، سب توں زیادہ اپر پنجاب تے لا ݙتا ویندا ہے اور تخت لاہور تے لا ݙتا ویندا ہے۔ اور تخت لاہور نہیں چاہندا کہ ساݙا اے جیڑھا خطہ ہے، او ترقی کرے۔ انشاءاللہ اساں ہݨ تخت لاہور دے خلاف، اساں ہݨ اسلام آباد دی طرف رخ کریسوں، لاہور دی طرف رخ کریسوں اور پرامن احتجاج کریسوں اور اپݨا حق لے کے رہسوں۔ اچھا، تساں کیا سمجھدے شہزاد بھائی کہ ایں ٹائم تو ماشاءاللہ تساں نوجوان ہو، جیڑھا تساں سٹی صدر دے حوالے دے نال اپݨے، مطلب، عہدے تے سر انجام ݙیندے پئے وے، اپݨی خدمت کریندے پئے وے، لوکاں نال پیار کریندے پئے وے، اور اے تہاݙا حق وی ہے۔ تساں اپݨے نوجواناں، مطلب، تہاکوں کیا لڳدا ہے کہ ایں ٹائم تہاݙے نال دے جیڑھے نوجوان ہن، انہاں کوں کیا کرݨا چاہیدا سرائیکی وسیب واسطے؟ ݙیکھو، جتنے وی نوجوان ہن، میں انہاں کوں، بھائیاں کوں، دوستاں کوں پیغام ݙیساں کہ او ہݨ اپݨی آواز بلند کرن اس سرائیکی خطے دی خاطر۔ اے انہاں دا حق بݨدا ہے، فرض بݨدا ہے۔ ݙیکھو، انہاں دے والدین، ساݙے والدین سٹیبل ہن، ماشاءاللہ، او اپݨی زندگی گزار ڳئے۔ ہݨ ساکوں چاہیدا ہے کہ اساں اپݨی زندگی دے بارے سوچݨا اور اپݨی آوݨ والی نسلاں دے بارے سوچݨا ہے اور انشاءاللہ اچھا کرݨا ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، بالکل۔ اچھا، اے ݙسیسو کہ ایں ٹائم حکومت وقت کوں تساں موجودہ کرنٹ حوالے دے نال کیا پیغام ݙیسو کہ جیڑھا تہاݙی پارٹی دے، مطلب تہاݙے قائد دے حوالے دے نال یا تہاݙے حوالے دے نال تہاݙا، کیونکہ تہاݙی میٹنگاں دے وچ ایں ٹائم تہاݙی پارٹی کیا کرݨ ویندی پئی ہے؟ جی بالکل، میں حکومت ایوان بالا نال اے اپیل کریساں، پہلے تاں ریکویسٹ کریساں کہ ساݙے اس سرائیکی خطے کوں جلد از جلد صوبہ بݨایا ونڄے۔ ساکوں، اساں جیڑھی محرومیاں دا شکار ہیں، اے ساݙے بارے چ ایندا اپݨا حل کیتا ونڄے، مسئلہ حل کیتا ونڄے۔ ساݙے اس علاقے دے وچ صحت دا نظام اچھا کائنی، اپݨا سکول دا نظام اچھا کائنی۔ اساں بہت زیادہ پریشان رہندے سے، اتھے صنعتاں، انڈسٹریاں کائنی، نوکریاں کائنی۔ اساں ݙیکھو، اساں سارے مسلمان ہیسے الحمدللہ، سرائیکی پاکستانی وی ہیسے، ساکوں ایں ڳالھ دا بڑا فخر ہے۔ اساں ہݨ اپݨے خطے دی خاطر، صوبے دی خاطر اپݨی آواز کوں بلند کیتی رکھسوں۔ اور اساں، اگر ساکوں جھکاوݨ دی کوشش کیتی ڳئی، میں ایوان بالا کوں اور اس حکومت کوں علی الاعلان پیغام ݙیندا پیاں، اگر ساکوں جھکاوݨ دی کوشش کیتی ڳئی تے انشاءاللہ اساں مرݨ توں دریغ کائنا کریسوں اور بابر تے ٹیپو سلطان دی طرح کراہ محکومی قبول کائنا کریسوں انشاءاللہ۔ Very good, very good. اچھا شہزاد بھائی، کیونکہ تہاݙا تحصیل میلسی دے نال تعلق ہے، تے تحصیل میلسی دے وچ ݙو ترے ایسے خاندان ہن جیڑھے غالباً سیاست اتے قابض ہن۔ جی، بالکل۔ جیویں کہ پیپلز پارٹی دی طرفوں وی اتھوں دے تہاکوں پتہ ہے کہ ایم این اے اور میرے خیال ہے بھابھہ برادری ہے۔ اچھا، ایویں ہی کھچی برادری وی سیاسی بہت بڑا، مطلب، اپݨا ایک نام رکھدے ہن۔ ایویں ٻئیاں وی ڈھیر ساریاں قوم ہن۔ تہاکوں کیا لڳدا ہے کہ تساں سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے پلیٹ فارم توں اگر کل کوں آوݨ والے الیکشن وچ الیکشن لڑو تے تہاکوں کیا او لوگ سپورٹ، مطلب لوگاں دے سپورٹ تھیوݨ ݙیسن تہاکوں، ووٹ گھنݨ ݙیسن تہاکوں؟ جی بالکل، انشاءاللہ میلسی دی عوام وی اے ڳالھ کوئی لکی چھپی کائنی۔ اے کھچی صاحبان ہن، چاہے منیس صاحب ہن، اپݨا جتنے وی اے بھابا صاحبان ہن، اڄ تک انہاں ساݙے علاقے دے وچ کوئی کم نہیں کرایا۔ ہمیشہ تبدیلی دا نعرہ لایا کہ انشاءاللہ، اور لوگاں کوں لالی پاپ ݙتے۔ ہݨ لوگ وی پاڳل کائنی، سیاݨے تھی ڳئن، سب سمجھدن، سب ݙٹھی کھڑن۔ اچھا، ݙیکھی بھالی کھڑن، ساݙے علاقے دے وچ کوئی چیز دا نظام اچھا کائنی۔ انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ میکوں امید ہے کہ میری جیڑھی میلسی دی عوام ہے، میرا ساتھ ݙیسی اور میکوں سپورٹ کریسی۔ Very good. جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی پروگرام بیٹھک، اور میں تہاݙا اپݨا میزبان، تہاݙا اپݨا نوکر، تہاݙا اپݨا خدمت گزار جناب رضوان قلندری حاضر خدمت ہاں۔ اور اڄ ساݙی بیٹھک تے جناب سیاسی بہت بڑا نام، بہت بڑا نام میں ہیں واسطے گھنداں کہ انہاں the age دے مطابق، انہاں دی عمر دے مطابق ہونا چاہیدا ہے۔ اور ماشاءاللہ انہاں نے اپݨے سر دے اُتے ہک او سرائیکی جیڑھا قرضہ ہے، جیڑھا ماں دا قرضہ ہے، جیڑھا ماں ٻولی دا قرضہ ہے، جیڑھا ماں دھرتی دا قرضہ ہے، اوندا کفن ٻنھ گھدا ہے۔ اور انہاں the mission ہے اپݨے سرائیکی وسیب دی غیور عوام دی جنگ لڑݨا اور اپݨے سرائیکی وسیب دی غیور عوام دا ساتھ ݙیوݨا۔ اور اڄ ساݙے اسٹوڈیو وچ موجود ہن سئیں، جیویں کہ میں، یقیناً انہاں دی ڳالھیں تساں وی سݨدے پئے ہوسو، میں وی سݨدا ٻیٹھاں۔ اور میں بڑا لطف اندوز تھیندا پیاں کہ اے جیویں میں تہاکوں تعارف کروایا کہ اے او نوجوان ہے، ایندی ایج تھوڑی ہے، لیکن ڳالھیں ماشاءاللہ ایندیاں وݙیاں ہن، اور ہمیشہ ڳالھیں اوہے لوگ کر سڳدے ہن جنہاں دے اندر جذبہ ہوندا ہے، جنہاں دے اندر جنون ہوندا ہے۔ تے اچھا، اے ݙسو کہ ایں ٹائم تساں میلسی دی عوام کوں خاص الخاص کیا پیغام ݙیوݨا چاہسو؟ میں بالکل میلسی دی عوام کوں اے پیغام ݙیوݨا چاہساں کہ ہݨ او ستے نہ رہون، ہݨ او فیصلہ لوین، اور اے فیصلہ کرݨ دا وقت ہے، اس توں ٻیا فیصلہ کرݨ دا وقت کائنا آسی۔ ہݨ کوئی وی فیصلہ کرݨ توں پہلے 100 واری سوچ گھنو، جس ٹائم فیصلہ کر گھنو ول اس تے ڈٹ ونڄو، اور انشاءاللہ میری میلسی دی عوام وی اچھا فیصلہ کریسی اور میرا ساتھ ݙیسی۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی، بالکل حق بݨدا ہے انہاں دا کہ تہاݙا ساتھ ݙیوے۔ اور ایویں ہی تساں سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے جیڑھے جتنے وی عہدیداران ہن، انہاں واسطے تہاݙا کیا پیغام ہوسی کہ انہاں کوں ایں ٹائم موجودہ وقت دے نال نال کیا کرݨا چاہیدا ہے؟ بالکل جی، انہاں کوں وی سرائیکستان ڈیموکریٹک پارٹی دے نال شمولیت کرݨی چاہیدی ہے۔ رانا فراز نون صاحب دی قیادت دے وچ میں انہاں کوں ایہا پیغام ݙیساں کہ جھکݨ نال ڳالھ نہیں بݨنی۔ ہݨ ساکوں اپݨے حقوق واسطے اپݨا سر چاوݨا پوسی، اپݨی آواز بلند کرݨی پوسی، انشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے اچھا، اے میکوں ہک چیز، میں ول ول بار بار سوال کرݨ کوں پتہ نہیں کیوں دل کریندا پئے کہ تساں مطلب یکدم اتنی وݙا سیاست دے وچ، کیونکہ ݙیکھو میں پہلے، اے میلسی کوئی ہک ایسا علاقہ ہے جیڑھا سیاسی حوالے توں بڑا متعارف ہے، جتھاں کہ میں ݙسیا کہ کھچی برادران یا باقی لوگ، انہاں دا ہک اپݨا ہک ہولڈ ہے، یعنی تساں ݙوجھے الفاظ وچ آکھ سڳدے ہو کہ انہاں دی خاندانی جیڑھی سیاست ہے، خاندانی سیاست ہے، اور غالباً میرے خیال ہے تساں اپݨے توں سٹینڈ گھدا ہے سیاست دا، تے تہاکوں میرے خیال کوئی تہاݙا مقابلہ ٹف نہ ہوسی؟ جی بالکل، ساݙا مقابلہ بہت زیادہ ٹف ہے، اور انشاءاللہ ساکوں اللہ تعالیٰ تے وی یقین ہے کہ حضور پاک صلی اللہ علیہ وسلم، اپݨا کالی کملی والے دے صدقے انشاءاللہ ساکوں کامیابی حاصل تھیسی انہاں دے خلاف۔ اچھا، تساں کیا مطلب سمجھدے ہو کہ میلسی دے لوگ تہاکوں فل سپورٹ کریسن؟ انشاءاللہ ساکوں پوری امید ہے، پورا یقین ہے کہ ساکوں فل سپورٹ کریسن۔ اے جتنا عرصہ تہاکوں تھی ڳئے سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے شمولیت کیتی کوں، اوں توں بعد تہاکوں کیسا لڳا ہے کہ جیڑھے سیاسی جتنے وی تمن خان ودے ہن، انہاں دی تہاݙے نال گفتگو یا انہاں دی میل جول وچ کوئی فرق محسوس تھیا یا انہاں دے کوئی رابطے واسطے ودھے ہوون؟ جی بالکل، رابطہ وی انہاں دے طرفوں کیتا ڳیا ہے اور انہاں کوں بہت زیادہ تکلیف وی ہے اس ڳالھ دی کہ میں سرائیکستان ڈیموکریٹک پارٹی جوائننگ کیتی ہے، اور انشاءاللہ ہݨ انہاں کوں تکلیف ہوسی۔ میں انہاں اپݨے اس خطے واسطے کجھ کر کے ݙکھیساں۔ اگر مثال ہے کہ تہاݙے تحصیل میلسی دے سیاستدان کل کوں تہاݙے کولوں آ ویندن تے تہاکوں آہدن جی تساں ساکوں اپݨی پارٹی توں ٹکٹ ݙے ݙیو، جیڑھے کہ اڄ تہاکوں اچھے نہیں لڳدے یا جنہاں کوں تساں اچھے نہیں لڳدے، ڈیموکریٹ پارٹی دے پلیٹ فارم تے الیکشن لڑݨ واسطے اگر کوئی تہاݙے کول ٹکٹ گھنݨ واسطے آ ویندا ہے تے تساں مطلب کیا ول انہاں نال کیا رویہ استعمال کریسو؟ جی بالکل، اگر جتنے وی سیاستدان ہن، کوئی وی ساݙے دروازے تے چل تے آسی، اساں انہاں کوں ویلکم کریسوں۔ سرائیکستان ڈیموکریٹک پارٹی دے وچ اگر او شمولیت کرݨا چاہسن، اساں ست بسم اللہ، لکھ بسم اللہ انہاں کوں آکھسوں۔ شہزاد بھائی، بہت مہربانی، شکریہ۔ نوازش سائیں، اور اڄ میکوں شاکر شجاع آبادی صاحب دا ݙوہڑا یاد آ ڳئے کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے، توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ اور جی ناظرین، ساݙے پروگرام دا ویلا ہݨ بالکل ختم تھیندا پئے۔ پروگرام بیٹھک تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ میں تہاݙا اپݨا میزبان، تہاݙا اپݨا نوکر، تہاݙا اپݨا خادم، تہاݙا اپݨا جناب خدمت گزار رضوان قلندری۔ اور اڄ ساݙے نال جناب سٹی صدر S D P Saraikistan Democrat party Mailsi توں شہزاد شیخ صاحب موجود ہن۔ اور اساں انہاں دے نال آخری سوال کریسوں اور اوں توں بعد اساں تہاݙے کولوں اور انہاں کولوں اجازت چاہسوں۔ اور انشاءاللہ تعالیٰ ول ملاقات تھیسی ہک نویں مہمان دے نال۔ جیویں کہ تہاکوں پتہ کہ میں ڈیلی ہک پروگرام گھن کے آناں بیٹھک، سیاسی سماجی ڈھیر سارے لوگ ساݙی اے محفل دی زینت ہوندن اور بلکہ میکوں ڈھیر کجھ سکھݨ کوں ملدا ہے۔ اچھا شہزاد بھائی، اے ݙسو کہ ایں ٹائم ساݙے پورے پاکستان دے ناظرین کوں کیا پیغام ݙیسو؟ ایویں چٹ پٹا جیہا کوئی پیغام جیڑھا کہ کم سے کم انہاں دا وی حوصلہ بلند ہووے کہ جیویں کہ تساں ݙیکھو نا، ہک نوجوان بندہ تھی کے تہاکوں، مطلب، تہاݙی پڑھݨ دی عمر ہے، تہاݙی ٻئے وی ڈھیر سارے کم کرݨ دی عمر ہے، اور تساں یکدم ہک دبنگ سٹائل دا اپݨے اندر ہک ولولہ گھن کے سیاست دے وچ آئے وے، تے ایویں ساݙے ناظرین کوں کیا پیغام ݙیسو؟ جی بالکل سر، ہک اردو دا شعر ہے کہ منزلیں چاہے کتنی ہی اونچی کیوں نہ ہوں، منزلیں چاہے کتنی ہی اونچی کیوں نہ ہوں، راستے ہمیشہ پیروں کے نیچے ہی ہوتے ہیں۔ میں اپݨے میلسی دے نوجواناں کوں اور پورے پاکستان دے نوجواناں کوں اے پیغام ݙیساں کہ آؤ اس تحریک دے اندر مل تے ساݙا ساتھ ݙیو، سائن کرو اور مل تے اپݨے حقوق واسطے اپݨی آواز کوں بلند کرو۔ اس توں بعد ٻیا تہاکوں کوئی موقع نہیں ملݨا، انشاءاللہ۔ آؤ۔ جی، بہت مہربانی ناظرین جناب، اور شہزاد بھائی، تہاݙیاں محبتاں دا بے حد شکریہ کہ تساں، میں تہاݙے ویندے ویندے ہک دفعہ ولا تہاݙا شکریہ ادا کریساں جناب۔ اور ناظرین، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ میں ہمیشہ ہر پروگرام وچ ہک گزارش کرینا کہ تساں اپݨے کمنٹس وچ ضرور لکھسو کہ اڄ دا ساݙا مہمان اور اڄ دا پروگرام تہاکوں کیسا لڳا ہے۔ انشاءاللہ تعالیٰ ول ملسوں ہک نویں مہمان دے نال۔ ویندے ویندے میاں محمد صاحب دا ہک شعر کہ دنیا اتے رکھ توں بندیا ایسا بھیݨ کھلوݨ، دنیا اتے رکھ توں بندیا ایسا بھیݨ کھلوݨ، توں آویں تے ہسݨ سارے، ٹر جاویں تے روݨ۔ انسان کوں زندگی ایسی گزارنی چاہیدی ہے کہ تہاݙے آوݨ دے نال دنیا کوں خوشی ملے، تساں نہ ہووو تے لوگوں کوں کمی محسوس ہووے۔ اپݨے، جیویں کہ ایں ٹائم مشکلات دا وقت ہے، ایں ٹائم کرونا وائرس دی وجہ کر کے دنیا پریشانی دے عالم وچ ہے، اپݨے ہمسایاں دا خیال رکھو، اپݨے علاقے والے لوگاں دا خیال رکھو اور کوشش کرو اور ݙیکھو کہ تہاݙے علاقے وچ کوئی شخص بھکھا تاں نہیں، کوئی ایسا شخص تاں نہیں جیڑھا بیچارہ ایں ٹائم پریشانی دے عالم وچ ہے۔ اگر تساں کہیں دی مدد کر سڳدے وے، تساں اگر اتھاں کہیں دی مدد کریسو تے اللہ رب العزت تہاݙے ݙوہاں جہاناں دے وچ تہاݙی مدد کریسی۔ بہت مہربانی ناظرین، اور ساکوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔ پاکستان زندہ باد، سرائیکستان پائندہ باد۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور اگر تساں حالی تک ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، لائک نہیں کیتا، کمنٹس نہیں کیتا، تاں جناب ضرور کریسو۔ اگر تہاکوں ساݙا پروگرام پسند آیا تے اپݨے کمنٹس ضرور ݙسیسو جناب، اپݨی رائے توں ضرور نوازسو، تاکہ ساکوں پتہ ہووے کہ ساݙے پروگرام دے تہاکوں کیڑھی شے اچھی لڳی ہے اور کیڑھی شے ساݙے طرفوں غلط آئی، تاکہ اساں نیکسٹ ٹائم اپݨے پروگرام دے وچ خیال رکھوں۔ بہت مہربانی، شکریہ، نوازش۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے اور ہمیشہ سلامت رہو۔ بہت مہربانی جناب۔